السلام علیکم۔ انچو کہ شما سرپد ئے، یک کور ءَ آپے آورتا و ہمے آپے وجہ چہ یو سی کوشکلات و یو سی گوگدان ءِ کہ عوام ہستی، آ سک پریشان ایں۔ یک جاگہے ہستی ملکی باغ، آودا تقریباً ہفت کہ 10 روچ پیسر سیلاب ءَ کورے آپ ءَ اے جاگہ ڈیمیج کتگا و اے ڈیمیج جاگہ ءِ کہ ہما نقصانات آں یا ہمے تحفظات آں، سیلاب ایکشن کمیٹی ءِ بیہاف ءَ ما ڈی سی صاحب ءِ کرا، ما پی ڈی ایم اے و ما ایریگیشن و درستی کہ متعلقہ ادارہ استاں، آ درساناں اویئرنس دا، درساناں آگاہی دا کہ اے جاگہ دو رندا ادا آپ درتکا، شما کائنڈلی اے جاگہ ءَ را ایز سون ایز پاسیبل اے جاگہ ءَ را شر بکنے۔ بلے متعلقہ ادارہانی غیر ذمہ داری ءِ وجہ ءَ چہ مرچی کہ سیلاب یا کورا کہ آپ آورتا، مرچیگیں یو سی گوگدان و یو سی کوشکلات ءِ عوام سک پریشان ایں و آپ ءِ درہگ ءِ خطرہ ہم است ایں۔ من اے گپ ءَ واضح کنگ لوٹاں، اگاں سیلاب ءِ وجہ ءَ چہ مئے علاقہ ءِ باغاتاناں یا لوگاناں یا دگہ مال مویشی ءَ را نقصانات رسے، آئی ءِ ذمہ دار انتظامیہ و متعلقہ ادارہ ایں۔ ما متعلقہ ادارہ ءَ پدا دستبندی بکل نہ کناں، ما آئی ءَ گوشگ لوٹاں کہ ما شمئے کرا اتکگاں، شما ہچ وڑیں گامگیج نہ زرت، شما غیر ذمہ داری ءِ مظاہرہ کو۔ انو اگاں شمئے دست ءَ ہرچی بوت کن، اے بند ءَ را حفاظت بکنے و اے بند ءَ را مضبوط بکنے تاکہ سیلاب ءِ آپ ڈن ءَ در میتے۔ اگاں سیلاب ءِ آپ مرچی ڈن ءَ در اتک، قدرت ءِ خیر، قدرت ءِ وتی لسیں تقاضا ہستاں، بلے اے انسانی معاملہ ءَ بی۔ پرچہ کہ ما 10، 15 روچ ءَ پیسر شمئے کرا اتکاں، فریاد کو کہ ادا آپ در اتکاں، شما کار بکنے، اگاں مشینری کار کت نہ کناں، مزدور کار ببندے، بلے مشینری ءَ وڑے نہ وڑے ءَ کار ببندے۔ شما مئے گپ ءَ را، شما مئے عرض و گزارش ءَ را یکسر مختصر، یکسر مسترد کو و شما ہچ وڑیں گامگیج نہ زرت۔ اگاں مرچی علاقہ ءَ را کجام وڑیں نقصانے چیزے برسی، آئی ءِ ذمہ دار موجودہ انتظامیہ و تئی متعلقہ ادارہ ایں۔ شمئے باز منت وار۔